تماس دعا بر حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلوات علیہ وآلہ وآلہ فی حضر ساتھ فی کل ساتھ من ساتھ لگو النہار ولیم وحفظم قائدم وناصرم ودلیلم وائنن اطاعت اس کے نبی ارزقہ قوان وطمتہ فیہا طویلہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہ بھائی دی محنت قبول فرما. بھائی دے مال رزق جان عزت آبرو وچ اضافہ فرما. جتنے ہاتھ چاہی بیٹھے ہیں اللہ انہاں دے جتنے مرحومین دنیا تو رحمت فرما کے سارے دے درجات بلند فرما. بھائی احسان اللہ دے درجات بلند فرما. بے اولادن و صحب اولاد فرما. مریضہ قصیت عطا فرما. بارویں اقاد جلدی ظہور فرما. قابل بناویں امام دی زیارت تو مشرف ہو سکے. صلی علی محمد آل محمد و عاجل فرج کہ میں آل محمد. جڑے پیچھے بیٹھے ہو تھوڑا اگے تھی ہو ایک مجلس کا ماحول بناؤ. مہربانی فرماؤ ایک ایک قدم اگے تھی ہو. یہ ساری جگہ بھی لوگ صرف حاضری لسٹ چ نام درج کراونے. میں کو ڈیر سارا وقت ہو گیا. میں پہلے ڈیرے تے بیٹھا رہی ہوں پھر ممبر حسین تے بیٹھا ہوں کیونکہ حسین ہر دسان جائے کوئی امیر ہوئے باویں کوئی غریب ہوئے کوشش کیتی ہے کہ کسی بھی دل ازاری نہ تھی گئے. شبیر دے مذاق سن دے رہے ہیں بیٹھے رہے ہیں اپنی عبادت کر دے رہے ہیں کسی تے احسان کوئی نہیں. تو میں کدی سوچ کے اٹھا نہیں کہ میں فلاں چیز پڑھ ساں. قبر حسین سامنے اتنے ممبر حسین تے بھائی آئے حکم کیتا ہے میں اسے حکم دیتا میل چکوین کردا یہ چگے تے عظیم دھرتی ہے عظیم دھرتی تے کھڑو کے وین کردا تیرے کلیجے دا اندازہ کرساں جو کتنے ہیں جڑے اس ویلے وی علی اکبر دا درد کیتے بیٹھے. سونا پتر حسین علی اکبر بس تھوڑی جی ہائے بلند کرے دیا سو عبادت تھوڑی تھی تو میری بھی تھی. سونا بہو ہے پیارا بہو ہے چاچا تیری چٹی ڈاڑی کی قسم ہے اوکھا ٹور ہے سجاول بھائی جتنا اوکھا ٹور ہے اتنا اکبر اوکھا لتھ ہے. شبیر دے مدا تو بھی ان کے آخری عزدار تک ماتمی دا چہرہ رہے دام بے کتنا تیرے جگر اچ درد ہے جتنا اوکھا ٹور ہے ستنا کربلا دے میدان اچ اکبر اوکھا لتھ ہے. یہ مجلس ایک وائن کرنے میں مجلس ای آئی جڑی میں پڑھی کھڑا اوکھا ٹور ہے اوکھا لتھ ہے ان جڑا میں ڈوڑے ہدے ہی نہیں ہو کو نہیں پتا جو میں ککھڑا پڑھنا نہ میں تھوڑے درمیان نواں بندہ آیا کھڑا جو تسا سوچیں دے بیٹھے ہو جو پڑھنا لکھاؤں نے تھوڑے کل دعائیں گین گین کے اسا ذاکر بنے ہیں پتھر دا کلے جائی تا میں پیا دا کڑ کر بے جتنا پتر اوکھا لتھ ہے رضا باس بھائی اتنا بڑھڑا پیو جوان پتر دی لاش تے اوکھا ہے بلو یار دے جوان دے پیو بیٹھے ہو جوانی ہوئی جوانی ہوئی جی آکھاں مالک آواز کلام عزت آبرو وچ اضافہ فرماوے جی آقا جی چاچا میں نوکر ہاں. بڑی منظور مجلس ہے کیونکہ وین میں پنی ہوئی خیرات ہے یہ وین میں جتھا پڑھیا میرے حصے دی مکان پوری ہو گئی. میں کدی نہیں آقا جو فلاں جاتے میں پڑھا تے مجلس مک گئی مجلس میرے تے مکی کدا نہیں تے نہ ہی کہے تے مک دیے جے مجلس مکے آ وطنی عزتدار ہوں دے تے مک ونی آ جڑا چاہ دی سال کھوکھے دی چادر کو خون بناتا رہے جڑا ہر موڑ تے آکھیا کوفی اما شریفہ دی ادھی آئی ویا دے رجے تو دے اور پا واہ بھائی واہ واہ بھائی واہ جی آکھا چاچا جی آکھا میں تیرے پتراں دے نوکر بلتی وے جی بلتی وے بلتی وے ایک منزل ہور وداؤ جا میں اتنا پڑھنا نام چاہندا اس جی 40 سال رات رومانا لے دا صدقہ ارشاد باز دعا ہاں بالکل جی بالکل میں بھول گئی ہے تے جتنے روندے پائے ہو انہاں ہنجو نال دعا منگو. میرا بہت پیارا بھرا ہے بھائی ارشد عباس مالک کو قصیت دے وے ذہن وچ تو میں آ کے اٹھا جی میرے بابا میرے استاد محترم
یہ جھولی چاؤ سارے نہ روندی اکھاں نال دعا منگو میرے استاد محترم حاجی ناصر عباس کو مالک مکمل صحت عطا فرمائے، شبیر دے ذکر دا صدقہ میرے بابا کو مالک مکمل صحت دےوے، سر چاہو جڑے رو پائے ہو میں کسے نو پریشان نہیں کرنا چاہندا، اے تیرا دل بن گئے تو میرا دل بن گئے بے میں وین پڑی وینا، نہیں تو میں اتھا ہی ممبر پہ چھڑے نے سجاول بھرا تو وطن تے بہ کے بیٹھا رونے تے میں ایک صدر تیرے واسطے آدا پیو پتر دی لاش تے کوئی سوکھا ہے جیندہ ہی ہو جیا پتر لہ گیا او پیو دی دید مٹ گئی جوانی ہوئے جوانی ہوئے جوانی ہوئے جی آکھاں جی آکھاں بھلا تھی وے تھوڑا، یہ جڑے پیچھا بیٹھے ہو کیا تھوڑا حسین نال کوئی رشتہ نہیں، میں علی اکبر کھڑا پڑھدا تسا چپ کر کے سن دے بیٹھے ہو، شبیر دے ویڑے دا وڈا نقصان پیا پڑھدا میری ذاکری دو نہ دیکھ تو شبیر دے علی اکبر کو دیکھ جا ایک لحظے واسطے وین تیری سر زمین تے کھڑو کے پڑھدا کوشش کرے نا جتنے تک ویسے تے تو روندا ویسے بٹھڑا پیو پتر دی لاش تے آئے ملنگ تیری سونی آئے تھا یہ میں ہی تھا نقشہ چبڑے نا مالک زندگی دراز کری اکبر دی لاش ہے بٹھڑا پیو سران دیا بیٹھے سر جا کے جولی اجپا دے تو نہ روے تو امیر ہو سے اکبر دی مسلانی تے بوسا دے کیا دے ہی دفعہ بیلو دے میں بٹھڑا تھی گیا اکبر بیلو دے تو لتھے میری دید مٹ گئی حوصلہ حوصلہ جی آکھا لالا نوکر نوکر بلتے اکبر جی بابا جی جی اچھا وقت پڑھنا اکبر جی بابا میں بڑھڑا تھی گیا میرے نال مدد کرا دیر سارا وقت تھی گیا میں دعا واسطے بیٹھا رہی ہوں بلا میں دعا دلالا چیچ بیٹھا رہی ہوں اکبر جی بابا میرے نال مدد کرا یہ میرا گھر ہے میرا وطن ہے میں کہیں دا بال پتراں کہیں دا بیراہاں ہاں یہ پہلا وین میں کرنے اتنی ہائے کریں تری ہائے دنال اللہ مومن گواہ پڑھ پوے بابے دی جھولی یہ تڑے پہ اکبر تے ٹھڈا سا بھر کے دے بابا مدد بعد اچ کرے ساں پہلے میں کو ہکی گل دا جواب دے اے گھوڑے تو میں چھڑا تے تھوڑ تھوا دے چہرے تے ٹھڈا سا بھر کے دے بابے کو نروا تو ہک دفعہ چڑھ ہے میں کئی دفعہ چڑھا یار ہائے تے تیرے واسی چے ہائے تے کر سکدے یار بسم اللہ بسم اللہ بلتی میں جی ماما میں نوکر اکبر جی بابا میرے نال مدد کرا بس جڑا وین دا حکم ملیا وہ وین پہ کرنا اکبر جی بابا میرے نال مدد کرا وطن والےو مدد دا نام ہے تڑپے علی اکبر بابا کیڑی مدد لالا میں تیرا نوکر ہاں تو شبیر دا سونا زدار ہے پہلا وین میں کرنا اتنی ہائے کریں چاہ جو تری ہائے دن آلالا مومن گواہ بڑھ پوئے بابا کیر ہی مدد رنے خوش آئے اپنی امائی میرے گال پا سیدہ دے میں دوے بابا تری کمری پینا غریبہ دے کن زور تولا کچھ مائلا ایلی اکبر دے بابا کتنے دے غریبہ دے نروہ پیو
ਦੂਸਰੇ ਨੂੰ ਗਰਮ ਰੇ ਤੇ ਸਮਾ ਗਰੀਬ ਆਪਣਾ ਮਾਮਾ ਲਹਾਇਆ ਆਇਓ ਸੇਰੇ ਪਾਸੇ ਓ ਜਾਦੇ